et bienvenue. Je suis Mehdi, votre professeur de français. Aujourd'hui, nous allons étudier la subordonnée de la condition. Donc là, c'est un cours qui est adressé aux élèves de la troisième année du cycle secondaire collégial. Mais avant de commencer, je vous invite de bien vouloir vous abonner à ma chaîne et cliquer sur j'aime. Et si vous avez de questions, alors des interrogations, n'hésitez pas à les laisser dans la barre des commentaires. Alors l'objectif de cette séance, c'est quoi? Identifier la proposition de la condition. Alors, et aussi exprimer la condition en employant les outils de la langue. Wakadalika, kayfiyat al-CML. Très bien. Donc là, tout d'abord, je vous donne une petite définition. Alors là maintenant, je vous propose une petite définition pour mieux comprendre la notion. La proposition subordonnée, circonstancielle de condition, est utilisée lorsqu'un fait ou une action est nécessaire avant de réaliser un autre fait ou une autre action. Bimana, anna al-ibara shartiya takunu daruriya fil jumla. Katkun daruriya fil jumla li anna انها كتساعدنا باش نجزو واحد الفعل او لا واحد الحدث. اذا هنا كيفاش يمكن لي نتعرف على هذه العباره الشرطيه؟ الوغ دائما العباره الشرطيه كيكون قبل منها هاد لي مويان اللي هما مكتوبين بالاخضر، يا اما سي او لا، اكونديسيون كو او لا، بورفو كو او لا، او كا او. نعاود الجمله الشرطيه كيفاش يمكن لي نتعرف عليها او العباره الشرطيه كيفاش يمكن لي نتعرف عليها في الجمله بصفه عامه، كيكون قبل منها يا اما سي او لا، اكونديسيون كو، بورفو كو، او au cas où, il est arrêté. Et donc, maintenant, nous allons voir un exemple pour mieux comprendre. D'abord, je vois le mytel, mais je ne fais pas acteur à la jumla chartia ou ma d'aura fil jumla. Et donc, la jumla, si elle n'est pas malade, elle jouera d'or. Et donc, elle dit jumla, murakaba, min ibaratin. La ibara التي تدل عن الشرط هي اللي مكتوبة باللون الأزرق الغامق. Si elle n'est pas malade. هذه كتسمى الجمله الشرطيه. هذه كتسمى الجمله الشرطيه. علاش هذه الجمله الشرطيه؟ شنو الهدف ديالها؟ باش تقدر نتحقق الحدث الاساسي يقدر يتحقق لنا اللي هو الجوغا دور. الجوغا دور، اذا هي غادي تلعب، غتخرج تلعب الا كانت الا ما بقاتش مريضه. ها الا ما كانتش مريضه. Très bien. Ou là, hila, hiya ma mridash. Alors, si elle n'est pas malade, hila, ida, idan si, hiya, ida, si elle n'est pas malade, il jouera d'or. D'abord, on va voir la moussawa tsrif ديال الافعال. لاحظ معايا الجمله الشرطيه اللي كتكون فيها سي، بين العباره الشرطيه دائما كتكون قبل منها سي، si elle n'est pas malade. لاحظ معايا الفعل اللي هو لو فيرب être. Alors, le verbe être مصرف le présent de l'indicatif. Très bien. دابا غنديرو المقارنة ديال الفعل، غنشوفو الفعل ديال الجملة الأساسية. إل جوغا دور، ألوغ الفعل ديالنا هو لو فيرب جوي، ألوغ صرفناه للفوتور، جوغا، جوغا. إذا هنا قاعدة، ملي كيكون عندي لا كونديسيون، لو مويان دو كونديسيون، اللي هو سي، بلوس الفعل ديال العبارة الشرطية تيكون مصرف دائما، تيكون مصرف لو بريزون. دائما الفعل اللي كيكون في الجمل الاساسيه تنصرفوه لو فيتور سامبل. اذا هذه قاعده وكنستعملوا دائما لو مود انديكاتيف. واضح؟ اذا maintenant nous allons voir les autres outils. نشوفوا الادوات اللغويه اللي كنستعملوها باش نعبروا على العباره الشرطيه. اذا هذا جدول توضيحي. اذا الخانه الاولى كتعبر على لي مويان، كيف ما كنشوفوا هنايا استعملنا سي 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 ثلاثه المرات، وكل مره كاينه حاله، كاين حاله كنستعملوها في هاد لو مويان دو كونديسيون اللي هو سي. تري بيان، اذا غناخذ الحاله الاولى. اذا ملي كنستعمل سي والفعل ديال العباره الشرطيه تيكون مصرف في لو بريزون دو لانديكاتيف، الفعل ديال الجمله الاساسيه او العباره الاساسيه كنصرفو دائما لو فيتور. مثال سي tu pars، هيلا خرجتي، اذا غادرتي je t'accompagnerai، سأرافقك او لا غادي نمشي معك. اذا هنا كيف ما كتلاحظوا سي tu pars، لو فيرب partir مصرف لو بريزون دو لانديكاتيف، بار، جو بار، tu pars، ولكن الفعل
اللي كيتواجد في الجملة الثانية الأساسية صرفنا ليش لو فيتور. لو فيتور سامبل دونك هذه قاعدة. إذا سي بلس بريزون دائما الفعل كنصرفوه في لو فيتور. نشوفوا الحالة الثانية ديال الاستعمال ديال لو موان سي. الوغ هنايا سي بلس لامبارفي، إذا كان الفعل ديالنا في الجملة الشرطية مصرف في لامبارفي، لايش غادي نصرفوا الفعل ديالنا في الجملة الأساسية من خلال القاعدة عندنا غنصرفوه لو كونديسيونيل بريزون. إذا المثال سي تو بارتي جو تو سويفري، سي تو بارتي جو تو سويفري. إذا هنايا الفعل ديالنا مصرف لامبارفي باش عرفتو بلي تيرمينيزون اللي هي اي اس. إذا الفعل ديالنا في الجملة أو في العبارة الثانية كنصرفوه مباشرة لو كونديسيونيل بريزون، كنشدو الفعل ديالنا في الانفينيتيف وكنزيدو له لي تيرمينيزون ديال لامبارفي. واضح؟ إذا ندوزو للحالة الثانية ديال لو موان سي. هنا في هذه الحالة كنلاحظو عندنا سي بلوس كو بارفي. إذا ملي كيكون عندنا لو بلوس كو بارفي في الجملة الشرطية كنستعملو هنا لو كونديسيونيل باسي، كنستعملو لو كونديسيونيل باسي. إذا هنايا سي تو ايتي بارتي جو توري سويفي، جو توري سويفي. إلا كنتي مشيتي غادي غنكون تبعتك، اولا غادي نتبعك. لو كونديسيونيل باسي غادي نكون تبعتك. اذا الا كنت مشيتي غادي نكون تبعتك. اذا الفعل هنايا لو فيرب سويفر صرفناه لو كونديسيونيل باسي. اذا هنا غادي نحاول ندير لكم في الاخير ديال الدرس التصريفات الممكنه كيفاش يمكن لينا نصرفوا الفعل في لو كونديسيونيل باسي لو كونديسيونيل بريزون. هذا غادي يكون في فيديو اخر ان شاء الله، كيفاش نصرفو حتى لو كونديسيونيل بريزون اي لو كونديسيونيل باسي اي اوسي لو بلوس كو بارفي. هذا ان شاء الله غادي نديروه في فيديو بوحديتو باش نفهمو اكثر كيفاش يمكننا نصرفو هاد الافعال، لان الطريقه سهله ومجرد عباره عن تقنيات كنستعملوهم. تري بيان، اذا غادي نشوفو لي زوتر زوتي الادوات الاخرى اللي يمكننا نعبرو بها على لا كونديسيون من غير سي اللي شفناها في ثلاثه المواضيع. كاين ا كونديسيون كو بورفو كو اي بور بو كو. اذا هنايا الفعل كنصرفو دائما لو سوبجونكتيف، دائما الفعل كيتصرف لو سوبجونكتيف. مثال il gagnera à condition qu'il soit bien entraîné. هنا لو فيرب اتر صرفناه لو سوبجونكتيف، سوبجونكتيف بريزون سوا. واضح؟ علاش؟ حيت استعملنا à condition que. نشوفو الحالات الاخرى au cas où dans le cas où. اذا في هاد الجوج ديال او في هاد الحالتين كنستعملو كنصرفو الفعل ديالنا لو كونديسيونيل بريزون. إذا كمثال جي بري مون أجندا أو كا أو، هذا هو الأداة. الفعل لاحظ معايا كيفاش صرفناه، جوبليوغي. إذا خدينا الفعل وزدنا ليه لي تيرمينيزون ديال لامبارفي أن رونديفو. إذا الحالة الأخرى اللي يمكن نستعملو فيها عاوتاني بوغ إكسبريمي لا كونديسيون، أ كونديسيون دو بلوس إنفينيتيف. ما معنى الإنفينيتيف؟ يعني الفعل تيبقى ما مصرفش، نخليوه كيف ما هو في لو مود إنفينيتيف. ألوغ مثال تو بو encore attraper ce train à condition de partir tout de suite. Alors tu peux encore attraper ce train. Et d'un final, le final ou le moyen, les cas. Bon, la charte en ailleurs à condition de. La charte en ailleurs fait les sarrafner les ticons les tiges moral le moyen. Même sarraf. Et d'un bref le mode indique par pardon le mode infinitif bra à la chaque verbe a dit avec la marque ir. Alors je partis de partir tout de suite. Très bien, donc là d'abord maintenant on va aller dans le bas pour mieux comprendre et appliquer ce que nous avons retenu. Hadou Tamarin Stabekia, d'abord le Hadaf Dialom ou What Stabek, le Chili Talimna Atna Achar. Et dans le Tamarin Awel Sahajidan, souligner dans chaque phrase la subordonnée circonstancielle de condition. Et dans le Naya, je nous le Tamarin Madayakoud, en Stroala, الجمل اللي كتعبر على الشرط، العبارة اللي كتعبر على الشرط. إذا باش نعرفها بأنها جملة كتعبر على الشرط أو لا، كندير استحضار ديال الأدوات اللغوية اللي استعملناهم. تخي بيان، ألوغ عندنا سيل فو سو لوفي دو بونور إل دوا ريغلي سون ريفاي، حتى لنهاية الجمل عندنا أ بي سي دي. إذا هنا قبل ما تجاوب دير بوز لا فيديو، لأن من بعد غادي يجي التصحيح ديال التمرين. تخي بيان، ألوغ ندوزو دابا لا كوريكسيون. Souligne dans chaque phrase la subordonnée circonstancielle de condition. Et dans le jumla l'oula, s'il veut se lever de bonne heure, il a dit, il y a le jumla charte, il y a l'âge, il y a le jumla charte, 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 il y a le j
pourvu qu'il ne pleuve. هذه الجملة الشرطية علاش؟ لأن قبل منها pourvu que. لاحظ معايا هنا الفعل صرفناه لو سوبجونكتيف. Tu peux encore attraper ce train à condition que tu partes tout de suite. Alors, à condition que, et dans la subordonnée de condition, il y a à condition que tu partes tout de suite. Et dans le verbe partir, ça revient le subjonctif. À condition que. Si j'ai assez d'argent, je m'achète un petit pain au chocolat. Donc la jumla qui تعبر على الشرط هنايا هي si j'ai assez d'argent. علاش؟ لان قبل منها le moyen si. Nous irons au ski dans les Alpes au cas où il n'y aurait plus de neige. اذا هنايا عندنا au cas où il n'y aurait plus de neige هي الجمله اللي كتعبر على الشرط. لاحظ معايا الفعل le verbe avoir صرفنا le conditionnel présent. علاش؟ لان قبل منه au cas où. Ça c'est très simple. Alors, ندوزو للتمرين الثاني. Relie les propositions suivantes en utilisant les subordonnants entre parenthèses. Mais encore les subordonnants, mais maintenant les moyens, les qui abordent la condition. Très bien, les qui abordent la condition. Alors, je me suis dit, je vais vous dire, je vais vous dire, je vais vous les moyens, les humains entre parenthèses. Donc, on a déjà atteint les moyens. هذا ديال التمارين اللي كيتحط بزاف في الامتحان ديال الجهوي، اذا خاصنا نركزوا معاهم وفقط خاصنا نعرفوا كيفاش نصرفوا الافعال لا غير. Alors nous n'avions pas eu cette panne, nous arriverions à l'heure. لاحظ معايا هنا غندخلوا عليها الجمله، غندخلوا عليها هذا لو موان. اذا هنا قبل ما نجاوبوا على هذا التمرين هذا، دير بوز لا فيديو عاد ندوزوا للتصحيح. Alors les réponses maintenant. الجمله الاولى: Nous n'avions pas eu cette panne, nous arriverions à l'heure. Il y en a un ici. Si nous n'avions pas eu cette panne, si nous n'avions pas eu cette panne, nous arriverions à l'heure. C'est le premier. Si l'imparfait, d'accord, nous avions, il donne automatiquement le fait tenir le conditionnel. Très bien. Ça, c'est le conditionnel. Quand ça met le conditionnel présent. Et donc, là, qui fait ma carte là, quand t'as profité le kawaii, les chemins fléchent d'où il. Et donc, si plus l'imparfait, et donc le verbe la principale, c'est un sarfouf le conditionnel présent. Arriverions. Mbadra, il y a un récompte sur Niet qui veut que je me dise, on dirait conditionnel présent, conditionnel passé. Alors, c'est très simple, c'est pas compliqué. Alors, deux autres jumelles de Sanya, il ne serait pas tombé de moto. Il avait fait attention. Entre le matin de Bassi, c'est un club à la Jumla Chartia. Il ne serait pas tombé de moto s'il avait fait attention. S'il avait fait attention. Et donc, il y a un peu de temps pour que tu aies fait la Jumla. Tu as fait la Jumla, mais je ne suis pas mouché. Et le mouhim, on a fait les subordonnés. Tu as fait la Jumla, tu as fait la Jumla, tu as fait la Jumla. Nous sortirons, il fait beau. Alors, nous sortirons à condition qu'il fasse beau. Le verbe faire, ça revient le subjonctif. Le subjonctif dit le verbe faire, il y a face, qu'il fasse. Très bien. Voilà, ça revient qu'il fasse, à condition que Katmshima a le subjonctif. Tu terminerais ton travail, nous allons au cinéma. Au cas où tu terminerais ton travail, nous allons au cinéma. هنا الجمله الاولانيه هي اللي كتعبر على الشرط لان ديجا عندي الفعل مصرف لي كونديسيونيل بريزون. تري بيان. اذا لا ماتون نو زافون تيرميني لي زيكزارسيس. نتمنى الشرح يكون عجبكم والتمارين ايضا تعاونتكم انكم تزيدوا تفهموا الدرس. اذا قبل ما تخرج من الفيديو او لا قبل ما تسد الفيديو ما تنساش دير اشتراك للقناه ديالي وكذلك تدعمها بواحد لايك. واذا كان عندك شي تساؤل او لا شي استفهام او لا شي حاجه ما فهمتيهاش او لا شي ملاحظه حطها في الكومنتير و غادي نجاوبك سور بلاس. تري بيان. دونك لا جني كا فو رميرسي انفينيمون بور فوتر شير تون اي كو فو مافي اكوردي. بان جو فو سويت اون اكسيلونت جورني. او ريفوار.